السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ آئون آهيان شفيع بند لاکو الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسول الڪريم اما بعد ناظرين ڪرام هي جيڪي اسان جا پروگرام آهن ڏسو هي قرآن شريف جي اسين جيڪا نج معنيٰ ڪيون ٿا يا ان سان گڏ جيڪا حديث پاڪ ان جي معنيٰ ڪيون ٿا ۽ ڏيکاري ڪيون ٿا توهان کي اسڪرين تي اها شيء ڏيکاري ڪيون ٿا اهي پروگرام جيڪي آهن سي فيس بڪ تي اهي ساڳئي منهنجا پروگرام اچي وڃن ٿا فيس بڪ تي وڃي ۽ جيڪو آهي سو فلاح آخرت فلاح آخرت ان تي توهان پنهنجو ٽائيپ ڪندؤ ته اهي منهنجا سڀ پروگرام توهان وٽ اويليبل آهن. هاڻي اڄ جيڪو ڪجهه مون ٽاپڪ کنيو آهي اهو اسان جي زندگين سان تعلق رکي ٿو. اصل ۾ خطري جي ڳالهه اها آهي ته الله تعاليٰ جيڪو آهي سو هي دنيا ٺاهي آهي، انسان ٺاهيا اٿس ۽ هڪڙي ايووليوشن يا اسان جو امتحان هلي پئي ٿو ۽ الله تعاليٰ اسان جي مٿان احسان ڪري انسان ڪيو آهي، وري کارائڻ جي لاء بهترين شيون ڪيلا آهن، ڏاڙهن جو موسم آهي، گدرا آهن، پلا آهن، مڇون آهن، گوشت، ڪڪڙ اهي سڀ اسين کائون ٿا. ۽ جيڪڏهن ڪمپيئر ڪيون ٻين جانورن جي مقابلي ۾ ته اسان ۽ هنن ۾ ڏسو زمين آسمان جو فرق آ. گڏهه جيڪو آهي سو وزن کڻي ٿو، ڪڏهن به ان کي ڪا سواري ڪانه ٿي ملي، نه ان کي ڪا موٽر سائيڪل آ، نه ان کي ڪار ٿي ملي. انسان جيڪو آهي سو ڪيئن ٿو گهمي، ٽرينن ۾، جهازن ۾، ملڪ ڏسي ٿو، ايڏي وڏيون الله جون نعمتون آهن. پر انسان جيڪو آهي سو اکين کان انڌو ٿي ٿو وڃي، اهڙيون خدا جون، الله جون نعمتون جيڪي آهن سي هي گرنٽيڊ ڪري ٿو وٺي ته ڄڻ هي منهنجو آهي، حالانڪه جيڪڏهن انسان سوچي ٿو رڳو سندس جسم جي اندر جيڪو سسٽم هلي ٿو اهو ئي الله جو وڏو معجزو آهي، ڪيئن هي جينيٽڪ ڪوڊس آهن هڪ هڪ سيل ۾ وري هڪڙي سيل مان ٻه سيل ٿين ٿا ته اهو وري ڪوڊ ڪيئن وري جيڪو آهي سو ڪاپي ڪري وري هن سيل ۾ ساڳو هليو ٿو وڃي. يعني هڪڙي هڪڙي اهڙي دنيا آهي جو جيڪو انسان جيڪڏهن ٿورڙو فڪر ڪري ته الله هن جي اکين جي آڏو پيو آهي ۽ پوء ان ماڻهوء کي وڏو جاهل سمجهبو جيڪي الله جي ڪن ڪاريگريء مان متاثر نه ٿئي ۽ وري چوي ته مون کي الله ڏسڻ ۾ اچي. حالانڪه دنيا جي دستور ۾ به اسان ڪنهن به انسان جي بت، ٽنگن، پيرن ۽ گوڏن ڏي ڪونه ٿا نهاريون، اسان ان انسان جي ڪيل ڪم جي ڪري ان جي عظمت ڪيون ٿا، چاهي هوچي مون هجي يا جيڪڏهن پنهنجو اينسٽائين هجي، گليلو هجي يا جيڪو آهي سو نيوٽن هجي، جيڪي به وڏا انسان گذريا آهن، اسان ان جي ڪم کان متاثر ٿيا آهيون، هن جي باڊيء کان متاثر ڪونه ٿا ٿيون. ته جڏهن اسين دنيا جو اسان جو دستور آ ته اسان ان ماڻهوء جي عظمت هن جي ڪمن مان ٿا ڪڍون، نه ته ماڻهو ته سڀ هڪ جهڙا آهن. لهو ڪا رنگ ايڪ هي، سڀ ڳاڙهي رنگ جو رت آ، سڀني ۾ دل ساڳي آ، پوء هڪڙي ٻئي کان مختلف ٿين ٿا ڪمن جي ڪري، پنهنجي اعمالن جي ڪري، پنهنجي ڪريئيٽوٽيء جي ڪري، پنهنجي هسٽريء جي ڪري. ته پوء اهو قانون الله تي ڇو نه لاڳو ٿئي؟ هاڻي اسان کي الله سائين جو ڇا جسم ڏسڻو آ؟ ماڻهو چون ٿا ته الله ڏسڻ ۾ اچي ۽ ان جا ڪم جيڪي آهن جنهن جي ڪري هن وڏي ڪاريگري ڪئي آ، اهي ڇٽا. اسان الله کي سڃاڻنداسين سندس ڪمن جي ڪري، سندس ڪاريگريء جي ڪري. اسان الله کي سڃاڻنداسين نه قرآن جي لينگويج جي ڪري، قرآن جي ناليج جي ڪري، قرآن جي فلاسافيء جي ڪري، قرآن ۾ سائنس جي ڳالهين جي ڪري. اسان جو اڄ اهو موضوع آهي ته اسان هن ڌرتيء تي رهي ۽ کڻي الله کي مڃون به سهي پر اسان ميجارٽي اسان جي منافقن جو رول ٿي ادا ڪري، اهو ڪيئن ٿو ٿئي، اڄ منهنجو موضوع اهو آهي. پهرين ته الله تعاليٰ اسان کي سمجهائي ٿو ته جيڪڏهن توهان کي جنت کپي ۽ توهان صحيح مؤمن ٿيڻ چاهيو ٿا ته الله چئي ٿو منهنجو چوڻ مڃو ۽ مان توهان کي ڏسيان ٿو ۽ جيڪو ڪجهه الله تعاليٰ اسان کي ڏسي ٿو انهيء سان اسان کي تمام وڏا فائدا ۽ خوشيون ۽ سڪون نصيب ٿو ٿئي هن ڌرتيء ۾ الله جي چوڻ تي هلڻ سان ننڊ ايندي الله جي چوڻ سان اسان جي رزق ۾ برڪت ٿيندي. پهرين آيت جيڪي مون کنئي آ سورة النساء جي رب سائين فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم يا ايها الذين آمنوا ڪونوا قوامين بالقسط شهداء لله ولو على انفسكم او الوالدين والاقربين چئي ٿو، جيڪڏهن توهان کي ايمان آهي، يا الذين آمنوا، جيڪڏهن توهان چئو ٿا اسين الله کي مڃون ٿا، الله جي رسول کي مڃون ٿا ته پوء توهان کي کپي ڪونو قوامين بالقسط هميشه انصاف تي قائم رهو، شهداء لله ۽ شاهدي به حق جي ڏيو الله ڪارڻ. ولو علي انفسڪم چاهي اها شاهدي توهان جي پنهنجن جي خلاف يا پنهنجي جان جي خلاف ٿئي، چئو ها بابا مان ڏوهي آهيان مون ڪم ڪيو آهي. او الوالدين يا توهان جي ماء پيء جي خلاف ٿي شاهدي ڏيڻي پئي ته سچ جي شاهدي ڏيو، ڇاڪاڻ ته اهي جيڪي رشتا آهن پيء، ماء، پٽ، ڌيئن ۽ مامن چاچن جا اهي هن دنيا جي ڊرامي جي لاء آهن. هي هڪڙو ڊرامو آهي جنهن ۾ اسان کي ڪردار ڏنو پيو آهي پيء جو، ڪنهن کي ڀيڻ جو، ڪنهن کي ماء جو ۽ انهن ڪردارن جي ادائگيء تي انعام رکيل آهن، ليڪن جڏهن اها دنيا ختم ٿيندي ته اهي رشتيداريون، مائٽيون نيوٽرلائيز ٿي وينديون ۽ هر ڪو ماڻهو هڪ ٻئي کي پري کان چوندو ها يار هن منهنجي ڀيڻ جو ڪردار ادا ڪيو ليڪن اها رليشن شپ نيوٽرلائيز ٿي ٿي لا انساب بينهم معنيٰ پنهنجا سڀ نسب ختم ٿي ٿا وڃن ڇو ته پوء توهان کي انعام ملندو ته ڀيڻ جو ڪردار تو ڪيئن ادا ڪيو، تو ڪيئن ٻاهر نڪتينء پنهنجي مٿي تي رئو ڪيئي يا ميڪ اپ هڻي ۽ جيڪو آهي سو جيڪو آهي سو توهان اهو ڪيو. تنهن جي ڪر اسان کي اها ڀيڻ کان پڇيو ويندو ته ڇا تون لپسٽڪون ۽ پائوڊر هڻي وئينء گهٽين ۾ ماڻهن کي ته سڀ ماڻهو نهارين ۽ جيڪو آهي سو انهن کي فيلنگس ٿين، انهي جو گناهه ان عورت تي پوندو. انهيء کان پڇيو ويندو. هر انسان کان پنهنجي پنهنجي ڪردار جي پڇا ٿيندي ته توهان جيڪو آهي سو ڪهڙو ڪردار ادا ڪيو ته الله تعاليٰ فرمائي ٿو ته ان ڪردار کي ادا ڪرڻ جي لاء توهان شاهدي ڏيو سچ جي چاهي توهان ان ۾ توهان جو ڀاء سڳو ڦاسي وڃي ڦاسرائي ڇڏيوس پيء سڳو ڦاسي وڃي ڦاسرائي ڇڏيو پر جي توهان غلطي ڪئي آهي ته شاهدي حق ڏئي پاڻ کي ٻڌرائي ڇڏيو پاڻ کي ڦاسرائي ڇڏيو پاڻ کي ڦاهي ڏياري ڇڏيو. الله فرمائي ٿو ان يڪن غنيا او فقيرا فالله اوليٰ بهما ڪي وري ماڻهو ڪنهن کي ڪنهن امير جي ڪري ان جي جاهه جي ڪري شاهدي ڦيرائيندا آهن ڪي وري ڪنهن تي ترس کائي غريب سمجهي ۽ چوندا يار هن غريب جي مدد ڪيون هن کي پلاٽ ملي وڃي يا هن کي ملي وڃي اهو ڪردار جج به ادا ڪندا آهن ڏسندا جج ته هي ويچارو صفا غريب آ مسڪين آ ۽ هاڻي هن آيو آ ته هن کي پگهار ٻن مهينن سالن کان نه ملي آ ته اهو جج چوندو ابا ڏيوس پگهار ڏيوس هاڻي اهو پگهار ته خزاني مان ٿي وڃي پر انصاف ته اهو آ ته اهو ڏسجي جو حق آهي يا ڪونهي هاڻي ڇاڪاڻ ته غريب آ تنهن ڪري مان بادشاهه ٿي ويٺو آهيان هاڻي مان گورنمينٽ جي خزاني مان هن ڏيوس بابا هن کي غريب آ ويچارو نه الله فرمائي ٿو ته جيڪڏهن غريب آ يا امير آ توهان انصاف ڪيو ڇاڪاڻ فالله اوليٰ بها، الله چئي ٿو، مان انهن کان وڌيڪ ويجهو آهيان، توهان کان وڌيڪ، مون انهن کي پيدا ڪيو آهي، توهان توهان انهن تي رحم کائي ناانصافي نه ڪيو، معنيٰ ڪنهن تي رحم کائي به ناانصافي نه ڪيو ڪنهن سان ۽ ڪنهن جي رعب ۾ اچي به جيڪو آهي سو توهان ناانصافي نه ڪيو، اهو ڪردار الله تعاليٰ اسان کان ادا ڪرڻ چاهي ٿو. رسول الله صلي الله عليه وسلم صحيح حديث شريف آهي ته پاڻ صلي الله عليه وسلم فرمايو، الا اخبرڪم بخير الشهداء. چيائين، توهان کي مان ڏسيان ته شاهد، شاهدي ڏيڻ وارو، سڀني ۾ بهتر ڪير آ؟ الذي ياتي بشهادته قبل ان يسألها، هي اهو آ جيڪو گهرائڻ کان پهرين پهچي اچي ته مان شاهدي ڏيندس مون کي هن ڪيس جي خبر آ. نه ته هاڻي هڪڙا ماڻهو چپ ڪيو ويٺا ادا منهنجو ڇا وڃي مون ڏٺو، ادا تو جيڪڏهن ڏٺو ته تنهنجي سامهون هن کي قتل ٿيو آ ته هاڻي لڪو ويٺو آهين ته مان منهنجو ڇا وڃي. بس پوء ٺيڪ آ ته پوء هاڻي ڳالهه آ ته پوء هاڻي توهان کي زندگي پياري آ، الله ٿو چئي ته آخرت کي پيارو ڪيو، پوء ويٺا هجو، ڀلا آخر مرندؤ ته اونئين به، ڀلا 50 60 سال ۾ مري ته ماڻهو ويندو نه، پر هتي جنت ڪمائجي نه. ۽ رسول الله صلعم ڇا فرمائن ٿا؟ الله فرمائي ٿو فلا تتبعوا الهوى ان تعدلوا، يعني توهان انصاف جيڪڏهن توهان جي هٿ ۾ آ ته پنهنجي نفس کي خوش ڪرڻ لاء جيڪو آهي سو انصاف جون واڳون نه جهليو، بلڪه حق کي حق جون واڳيون جهليو، پوء چاهي اها توهان جي نفس جي خلاف هجي، توهان صحيح فيصلو ڪيو. وان تلووا او تعرضوا ۽ پوء اهو به نه ڪيو ته زبان کي ڦيرايو يا ٽوسٽ ڪيو، لفظن کي ڦيرائي ها ادا هينئن، ادا هينئن، يا تعرضوا چئو منهنجو ڇا وڃي مان نٿو شاهدي ڏيان، فان الله ڪان بما تعملون خبيرا الله چئي ٿو ياد رکو توهان جيڪو ڪجهه ڪيو ٿا ذرو ذرو الله چئي ٿو اسين رڪارڊ ٿا ڪيون جيڪو ڪجهه ڪيو ٿا الله کي سڄي ان ڳالهه جي خبر آ. يا ايها الذين آمنوا آمنوا بالله ورسوله الله چئي ٿو اي ايمان وارا ايمان آڻيو الله ۽ الله جي رسول تي. هاڻي ايمان وارن کي ايمان آڻڻ جو چئي ٿو ڇاڪاڻ ته ايمان ته هڪڙو آندو ته معنيٰ الله آهي. پر عمل ڪٿي آ؟ هي جيڪو ٻيو ايمان آ معنيٰ ان ايمان الله جي حڪمن مطابق هلو، الله جي رسول جي حڪمن تي زندگي گذاريو. ته ڪنهن تي ايمان آڻيو؟ الله جي جيڪي الله حڪم ڪيا آهن، الله جي رسول حڪم آهن، والڪتاب الذي نزل علي رسوله ۽ اهو قرآن پاڪ جنهن ۾ توهان کي ڏسيو ويو آهي جيڪو هينئر مان پڙهان ويٺو ته هيئن ڪيو هيئن نه ڪيو جيڪو الله جي رسول تي نازل ٿيو آهي، والڪتاب الذي انزل من قبل ۽ اڳين ڪتابن تي به ايمان آڻيو، ومن يڪفر بالله وملائڪته وڪتبه ورسله باقي جيڪڏهن هڪڙو اهڙي قوم آهي جيڪو الله کي ئي نٿي مڃي، There is no God. جڏهن There is no God ته پوء پوء There are no angels پوء فرشتا به ڪونهن، پوء ڪتاب به ڪونه مڃيندو، رسولن کي ڪونه مڃيندو. واليوم الاخر ۽ if جيڪڏهن There is no God ته پوء حساب ڪتاب به ڪونه ٿيندو ته يوم الاخر کي ڪونه مڃيندو ته چئي ٿو جيڪڏهن ڪو اهڙو ماڻهو آهي فقد ضل ضلالا بعيدا ته الله ٿو چئي انهيء کان وڌيڪ ڪو مينٽل ڪيس، چريو ماڻهو هن ڌرتيء تي ٿي نٿو سگهي، اهو گمراهه جي انتها اهو ماڻهو ڪري ويو آهي، پاڳل آهي اهو. يعني هي ان ماڻهوء کي پاڳل آ ته هي ننهن جيڪي وڌن ٿا، اهي پاڻ ئي ٿا وڌن. هي جيڪو مان اکين سان ڏسان ٿو، انسان ڏسي ٿو، اهو بس ائين يا ڪيمرا ائين ٿي هلي، اهو ڪيئن ٿي برين ۾ فوٽو ٺهن، اهو بس اهو بائي چانس پيدا ٿي ويو آ. هي جيڪو آ انسان کائي ٿو ته ان مان اک جو سيل ٿو ٺهي، ان ساڳئي کاڌي مان ننهن جو سيل ٿو ٺهي، ان کاڌي مان وار ٿو ٺهي، مٿي جو وار ٿو ٺهي، نڪ نڪ ۾ سيل ٿو وڃي، اهو ڪير ٿو ڊسيشن ڪري ته هي هي جيڪو اسين هينئر کاڌو آهي انهي مان نڪ جو سيل ٺهندو يا اک جو سيل ٺهندو، اهو پاڻ ئي پيا ٿا پاڻ ئي ڇهن ته پوء ته چئبو ته هي ته ڪو هي ته معنيٰ هڪڙو اهڙو جانور آهي اهو انسان جيڪو بس کائي ڄاڻي ٿو ۽ کائڻ جي لاء سٺيون شيون ميڙي ڄاڻي ٿو ۽ سٺين شين کي کائڻ جي لاء وري ڪي چڱا ڪم ڪري ٿو، فن اچيس ٿو، باقي هي هي ته جانور آهي اهو ماڻهو. تنهن جي ڪري الله فرمائي ٿو، ان الذين آمنوا هڪڙو دفعو جيڪڏهن ڪنهن ماڻهو ايمان آندو يا جن ايمان آندو، ثم ڪفروا وري ڪفر ۾ ڪاهي پيا، ثم آمنوا وري ڪٿي پڙهيائون وري ايمان آندائون، ثم ڪفروا وري ڪفر ۾ ڪاهي پيا، ثم ازدادوا ڪفرا پوء اهو جيڪڏهن هي ٻيو دفعو ڪندا ته پوء الله چئي ٿو ته هاڻي انهن جو ڪفر وڌندو. لم يڪن الله ليغفر لهم پوء اهڙن ماڻهن کي الله تعالي مغفرت به نه ڪندو، ولا ليهديهم سبيلا ۽ ڪڏهن به انهن کي ڌرتيء ۾ چانس نه ڏيندو ته وري ايمان آڻين. انشاء الله بريڪ وٺون ٿا ۽ جيڪو آهي سو بريڪ کان پوء پروگرام جاري رکنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته ته مطلب اهو آهي ته جيڪڏهن الله ٿو چئي ته تان ايمان آندو آ ۽ تهان منهنجي حڪمن تي نٿا هلو ته پوء انهي کي منافق چئبو ۽ انهي جي سزا ڇا آهي رب سائين فرمائي ٿو ته انهي جي وڏي سزا آهي ته انهي هڪڙو حق سچ ڏسي ٽڪي جي ڪري ڪوڙ ٿو هڻي حق سچ ڏسي جيڪو آهي سو حرام ٿو کائي حق ۽ سچ جيڪو ايمان جي حلاوت وٺي وري چوري ٿو ڪري الله فرمائي ٿو اهي منافق آهن. بشر المنافقين الله چئي ٿو انهن منافقن کي خبردار ڪر بان لهم عذابا اليما ته انهن کي سخت ڏکوئيندڙ عذاب ملندو. الذين اهي هاڻي ڊيفين اچو ته ڏسون ته هاڻي منافق ڪير آهن جو ڊيفينيشن خود الله تعالي سمجهائي ٿو نمبر ون الذين يتخذون الڪافرين اولياء من دون المؤمنين پهريون ته منافق جي نشاني آ ته ڪافرن سان گهري ياري رکن ٿا، ڇا جي لاء؟ ايبتغون عندهم العزة انهيء آسري ۾ ته انهن ڪافرن سان مان دوستي رکندس ته مون کي ملڪ ۾ اقتدار ملندو، منهنجي عزت ٿيندي، مون کي پروٽوڪول ملندا، مون کي وزارتون ملندون، تنهن جي ڪري هن جي پاچن ۾ لڙڪي ٿو پئي، هن جا جوتا ٿو وڃي چٽي هوڏي آمريڪا ۾ ٻين لنڊن ۾. ڇا جي لاء ته عزت ملندي؟ الله ٿو چئي فإن العزة لله جميعا الله چئي ٿو اهو ڪافرن جا بوٽ چٽڻ جيڪي وڃن ٿا اهي منافق آهن ته اسان هتي اقتدار ملندو اسان کي عزت ملندي الله ٿو چئي فإن العزة لله جميعا الله چئي ٿو ٿي نٿو سگهي جو توهان کي عزت ڪافرن مان ملي ڪنهن شخص مان ملي عزت سڄي الله پنهنجي هٿ ۾ رکي آهي. تنهن ڪري توهان ڏسو نه جيڪي اڳوڻا حڪمران جوتا چٽي چٽي جڏهن رٽائر ٿين ٿا ته هاڻي ان جي ڇا حالت آهي. ان کي لفٽ ئي ڪونه ٿا ڏين، ان سان ڳالهائين ئي ڪونه ٿا، وتن ٿا ائين لور لور ڪندا. الله فرمائي ٿو وقد نزل عليڪم في الڪتاب الله جيڪو آهي سو وقد نزل عليڪم في الڪتاب ان اذا سمعتم آيات الله يڪفر بها الله فرمائي ٿو بيشڪ اسان نازل ڪيو آهي هي قرآن پاڪ توهان تي ۽ انهيء ۾ اسان توهان کي هي آيت ڏسيون ٿا. ڪهڙي؟ اذا سمعتم آيات الله ڪي توهان مان اهڙا ماڻهو آهن. جڏهن توهان قرآن جي آيت ٻڌو ٿا، يڪفر بها، ته توهان ويستهزء بها، ته توهان ان کي اگنور ٿا ڪيو ۽ بلڪه نه صرف اگنور پر قرآن جي حڪمن تي ٽوڪون ٿا ڪيو. اڙي هي پراڻي زماني جي ڳالهه ٿا ڪن ته جيڪڏهن چوري ڪري ڪٽجي ته هٿ ڪٽجي. هاڻي چوري ڪجي ته هٿ ڪٽجي. هاڻي هر ڪنهن جو هٿ ته ڪونه ڪٽبو. هٿ ته انهي جو ڪٽبو جيڪو ڀتيون ٽپي، در ٽپي، گهر ۾ اندر وڃي تالا ٽوڙي پئسا ڪڍي. اهو چور آهي نه، ان جو هٿ ڪٽبو. يعني هاڻي چوندس اهو وري مولوين جي ڳالهيون وري زمانو ان کان علاوه غيبت نه ڪيو، چوري نه ڪيو، زنا نه ڪيو، ڪوڙ نه ڳالهايو. چوندا هي سائين هينئر زمانو سڄو ڪوڙ جو آهي. هي وڪيل جيڪي ڪيون ٿا ان جو ڪهڙو ڪم آهي؟ ان جو ڪم ئي اهو آهي ته ويهي پنهنجو ڪوڙ هڻن، اسان کي ڇڏائن. ته الله فرمائي ٿو جڏهن به توهان ڪنهن اهڙي گروپ ۾ هجو جٿي هو پاڻ ۾ ڪوڙ هڻڻ جي لاء ڪاغذ ٺاهيندا هجن يا ڪنهن زمين تي قبضي ڪرڻ جي لاء پلاننگ ڪندا هجن يا الله جي ڪنهن به حڪم جي مخالفت ۾ ڪا پلاننگ ڪن، فلا تقعدوا معهم ته پوء انهن سان انهيء پلاننگ ۾ نه ويهو. يعني جتي الله جي آيتن جو استهزاء ڪيو وڃي، مثال طور الله ٿو چئي ڪوڙ نه ڳالهاء، هاڻي ويٺا سوچن هيئن ڪوڙ هڻون، هي ڪوڙو هڪڙو ڪاغذ ٺاهيو، هي بيڪ ڊيٽ ۾ هي شيء ڪيو ته فلا تقعدوا معهم انهن سان انهيء پلاننگ ۾ گڏ نه ويهو، حتي يخوضوا في حديث غيره پر انهيء کان علاوه جڏهن ڪا ٻي ڪا ڳالهه ڪن ٿا جنهن ۾ ڪوڙ ناهن، الله جي مخالفت ناهي ته پوء ڀلي ويهو ۽ جيڪڏهن توهان ويٺا رهو ۽ انهن سان ها ها ڪندا ويندؤ انڪم اذا اذا مثلهم ته پوء الله چئي ٿو مان به توهان کي هنن سان ڪائونٽ ڪندس، مان به توهان کي توهان به جيڪو آهي سو انهن جهڙا ليکيا ويندؤ. تنهن جي ڪري صرف ائين ناهي ته ڪنهن ٺڳيء ڪرڻ وارن ماڻهن کي سزا ملندي پر ان ٺڳي ڪرڻ وارن سان ها ها ڪرڻ وارن کي به سزا ملندي جيڪي ان سان گڏ ويهندا. الله فرمائي ٿو ان الله جامع المنافقين والڪافرين في جهنم جميعا الله چئي ٿو منافقن جي سزا آهي ته ڪافرن کان ان کي گهٽ سزا ڪانه هن کي ٻنهي کي گڏ ڪري جهنم ۾ مان جيڪو سو موڪليندس الله فرمائي ٿو ڪير آهن اهي منافق الذين يتربصون بكم اهي آهن جيڪي رسول الله وسلم توهان جي نالي ويٺا انتظار ڪن ته ڪٿي نه ڪٿي ته توهان هارائيندؤ ڪٿي نه ڪٿي توهان کي شڪست ملندي، پوء اسان توهان کان حساب وٺنداسين. الذين يتربصون بڪم فان ڪان لڪم فتح من الله پر جيڪڏهن ڏسن ٿا ته نه توهان ڪامياب ٿيا ٿيو، توهان ڪنهن به لڙائيء ۾ فتح حاصل ڪئي آهي، قالوا الم نڪن معڪم ته پنهنجون سڀ مٽيون مائٽيون توهان وٽ کڻي چونداسين، مان توهان جو مامو آهيان، مان توهان سان گڏ آهيان، هي هي دنيا به ائين آهي. وان ڪان للڪافرين نصيب پر جيڪڏهن ڪنهن لڙائيء ۾ ڪافر ٿا کٽن، قالوا الم نستحوذ عليڪم ونمنعڪم من المومنين چوندا هئا اسين اسان توهان جو لڪ ڇپ ۾ توهان جي بچاء پئي ڪيو ۽ مؤمنن کان توهان کي بچايو پئي اسين توهان سان گڏ آهيون معنيٰ هي ڏاڍو ڏاڍي پاسي جي جيڪو آهي سو جيڪي اهي اهي منافق جي نشاني آهي الله فرمائي ٿو فالله يحڪم بينڪم يوم القيامت الله چئي ٿو مان ڪونه ڇڏيندوسان انهن کي قيامت ڏينهن تي فيصلو ڪندس ڇو ته هن ڌرتيء تي ته بچي ٿا وڃن هن دنيا مان ته بچي ٿا وڃن اهي منافق ٺٺ ٿا ڪن ۽ هڪڙي هاڻي سائين ڪٿي وڃي ڪنهن جا پير چٽي آيا ته اهو ظاهر ته هتي ڪو اقتدار ته ملندو. الله فرمائي ٿو ولن يجعل الله للڪافرين علي المومنين سبيلا الله چئي ٿو ائين مان ڪڏهن به ڪونه ڪندس جو ڪافر جيڪو آهن سو مومنن تي غالب اچي وڃن ۽ انهن جي ڪن مان مومنن کي ضرور بچائيندس الله مدد ڪندو مومنن جي. جيڪڏهن ويڙهه ۾ وڙهي نه سگهندا ته ضرور هنن جي ملڪ ۾ اسان تباهي آڻينداسين سيلاب آڻينداسين انهن کان حساب ضرور وٺنداسين. ڇو الله سائين منافقن تي ايڏي جيڪو آهي سو اسان کي سمجهائي ٿو، چئي ٿو ان المنافقين يخادعون الله هي منافق الله سان ٺڳي ٿا ڪن، چون ٿا تون اسان جو رب آهين، الله سائين رسول الله صلي الله اسان جو رسول آ، پوء به چوري ٿا ڪن، پوء ٺڳي ٿا ڪن، پوء جيڪو آهي سو حرام کائڻ جي ڪوشش ڪن ٿا ته معنيٰ ڇا مطلب آ؟ الله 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 ڪا وري الله سائين الله سائين به ڪن ٿا وري ڪجهه خيرات به ڪن ٿا معنيٰ تان ٺڳي ٿا ڪن نه الله سائين سان ته الله جيڪي آهن الله سائين سان ڌوڪو ٿا ڪن وهو خادعهم پر الله چئي ٿو مون کي ڪهڙو ڌوڪو مون کي مون سان ڪهڙو ڌوڪو ڪندو حقيقت ۾ ڌوڪو هنن سان پيو ٿو ٿئي ۽ ان منافق جي ٻي نشاني ڪهڙي آهي اذ قاموا الي الصلاة قاموا ڪسالا نماز تي ته پڙهن ٿا منافق پنج وقت نماز پڙهندو پر سستي ڪندو دير سان پڙهندو ويندو ته ٻه ٽي ٽڪر هڻي اچي ويندو اهو آهي يراؤن الناس ماڻهن کان ٿا ڊڄن ته ماڻهو چوندا ڏاڙهي ڇڏائي اٿس بزرگ آ نماز نٿو پڙهي ماڻهن کي ڏيکارين ٿا ولا يذڪرون الله الا قليلا بس ان جو الله جو ته خوف گهٽ اٿن تنهن ڪري ڪڏهن ڪڏهن. مڙئي الله ياد ايندو اٿن، پوء الله جو مڙئي ٿورڙو ذڪر ڪري وٺندا، تسبيحون پڙهي وٺندا، معنيٰ هنن جي زندگي الله سان اٽيج ناهي، بس ائين ئي مٿان مٿان هلن ٿا. ۽ مذبذبين بين ذلڪ لا الي هؤلاء ولا الي هؤلاء هاڻي يا ته بابا ڪافر ٿين نه، صفا ٺپ چون الله کي ڪونه ٿا مڃون پوء جيڪو ڏاڍو سو گابو وڃي ڪن نه، وري ڪڏهن ڪڏهن هيڏانهن به مؤمنن جي طرف چوندا يار الله سائين کي الله سائين معنيٰ نه هوڏي نه هوڏي. ومن يضلل الله الله چئي ٿو پوء اهڙي ڪنهن جي ڪيفيت ٿي وڃي ته پوء جنهن کي الله اهڙو گمراهه ڪري فلن تجد له سبيلا پوء توهان هن کي ڇا ڪهڙو رستو ڏيکاريندؤ؟ هي ته معنيٰ هيڏي ۽ هوڏي، هيڏي جو مطلب آهي ته پوء آخر ڇو ٿو ڪوڙ ڳالهائي؟ ڇو ٿو ٺڳي ڪري؟ ڇو پنهنجي زندگي خراب ٿو ڪري؟ ڇو شرڪ ٿو ڪري؟ ڇو بدعتون ٿو ڪري جيڪڏهن مؤمن آهي ته؟ تنهن جي ڪري الله فرمائي ٿو، يا ايها الذين آمنوا لا تتخذوا الڪافرين اولياء من دون المؤمنين چئي ٿو اي ايمان وارؤ! توهان ڪافرن کي ايڏي لفٽ نه ڪرايو ۽ نه سمجهو ته هو توهان کي عزت ڏيندا. توهان جي عزت مؤمنن سان گڏجڻ ۾ آ. ڀائپي وارن سان دوست جيڪي توهان جا مؤمنن سان گڏجڻ ۾ آ. اتريدون ان تجعلوا لله عليڪم سلطانا مبينا الله چئي ٿو منهنجو چوڻ نه وٺندؤ ته پوء معنيٰ توهان مان ٻين لفظن ۾ ته پوء معنيٰ پادر کائيندؤ نه منهنجا. ڇا توهان چاهيو ٿا، لفظي طرح، اتريدون، ڇا توهان چاهيو ٿا، ان تجعلوا لله عليڪم سلطانا مبينا ته الله توهان جي مٿان گناهه ثابت ڪري نه. توهان جي مٿان الله جو ڏوهه ثابت ٿئي نه جو توهان ڪافرن کي جيڪو آهي سو گهرو دوست ڪري ورتو ۽ مؤمنن کي ڇڏي ڏنو اٿو. ياد رکو الله ٿو چئي ان المنافقين في درڪ الاسفل من النار اڳ ۾ ته الله سائين چئي ٿو مان ڪافرن مؤمن منافقن کي ڳنڍيندس پر هتي ٿو چئي نه مان منافقن کي سزا ڪافرن کان وڌيڪ ڏيندس جو چئي ٿو اهي جهنم جي تري ۾ هوندا ولن تجد لهم نصيرا ۽ انهن منافقن جي لاء ڪو شفاعت ڪير نه ڪندو ۽ نه وري انهن جو ڪير انهن جي مدد ڪندو. بريڪ وٺون ٿا انشاء الله بريڪ کان پوء توهان جا سوال ايندا ته وٺنداسين ليڪن منافقن کي بچڻ جو هي چانس آهي آيت نمبر 146 ۾ تنهن ڪري اچو ته ٻڌون جيڪڏهن اسان ۾ ڪجهه منافقيء جا ايليمينٽ آهن ته اهي ڪڍون ۽ ڪيئن ڪڍون اهو الله اسان کي سيکاري ٿو ڇو ته الله مرڻ تائين اڃا چانسز سڀني کي ڏئي ٿو ته توهان بچي وٺو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته هاڻي ڳالهه پئي هلي ته اسان معنيٰ منافقيء جي زندگي اسان جي اڪثريت گذاري ٿي هاڻي ان مان بچاء ڪيئن ٿئي متان اوچتو موت اچي وڃي پوء ته مري وينداسين. الله تعالي فرمائي ٿو، بسم الله الرحمٰن الرحيم الا الذين تابوا اهي منافقو جن توبه ڪئي واصلحوا ۽ اهي ڪم ڇڏي ڏنائون ۽ پنهنجو اصلاح ڪيائون واعتصموا بالله ۽ الله جي رسيء کي پڪڙيائون هن قرآن جي حڪمن کي چنبڙي پوندا واخلصوا دينهم لله الله خاطر سڄو دين پنهنجو اخلاص سان ڪندا ته الله چئي ٿو اڄ به فاولئک مع المومنين ته پوء آئون انهن کي مؤمنن سان ڪائونٽ ڪندس ۽ چئي ٿو وسوف يؤتي الله يؤتي الله المؤمنين اجرا عظيما الله چئي ٿو موت اچڻ وارو اٿو ويجهو جلدي توهان کي مان ٻڌائڻ چاهيان ٿو ته مؤمنن جي لاء وڏو انعام مان رکيو ويٺو آهيان تنهن جي ڪري ڄاڻ اهي جيڪي سو موت اچڻ وارو ان کان اڳ ئي توهان هي پنهنجو علاج ڪرائي وٺو نه ته منافق نه ڪائونٽ ٿيو. ڪال موجود آ وٺون ٿا. السلام عليڪم. السلام عليڪم. السلام عليڪم. جي. یہ ایک ہمارے سامنے رہتی ہیں عورت وہ جان بوجھ کے پڑوسیوں کو تکلیف دیتی ہیں بہت پیار محبت سے ملتی ہیں پھر کہتی ہیں کہ نہیں پھر پیچھے جو ہے وہ غلط کام کرتی ہیں مطلب منافق ہیں بہت زیادہ اور حج نماز قرآن سب کرتی ہیں تو ایسے لوگوں کے لیے اللہ تعالیٰ نے کیا بولا ہے حج بھی کر کے آئی ہیں عمرہ بھی کر کے آئی ہیں پھر بھی جو ہے ان کی جو ہے نیت بھی صاف نہیں ہے اور مطلب سمجھ نہیں آتی کہ ایسے لوگ ان سے کیسے مطلب ڈیل کیا جائے۔ بہن ایسے ہے کہ ہم کسی کے دل کے بارے میں فیصلہ نہ دیں کہ اس کی نیت خراب ہے یا اس کی بات ہے بلکہ ہم کوشش کریں کہ کوئی اس کے بارے میں۔ अच्छे अल्फाज बयान करें, क्योंकि फिर इसका हिसाब देना पड़ेगा। कल अगर उसकी नियत, क्योंकि नियत अंदर की बात है, तो कहीं मैं न फंस जाऊं और मैं कहूं इसकी नियत खराब है, या पड़ोसियों को तंग करने की, देखें उम्रा भी करके आई है तो जाहिर है कि उसको दीन से तो मोहब्बत है, तो आप ज़रा इसमें एहतियात करें, क्योंकि आपकी गुफ्तगू में एहतियात नहीं है। और ये ज़बान जो है ना वो असल में हज़रत उमर रज़ी अल्लाह ताला या अल्लाह के रसूल साहब फरमाते थे कि अगर दो चीज़ों की मुझे ज़मानत दें, शर्मगाह की और ज़बान की, तो मैं तुम्हें जन्नत की देता हूँ। इसीलिए हमें थोड़ा इस पर एहतियात करना चाहिए और इतने सख्त अल्फाज किसी के बारे में इस्तेमाल नहीं करने चाहिए। बाकी रही बात यह है कि अगर वो आपको पड़ोस को तंग करती है तो किस तरह है, अगर तो फिर उसकी प्यार मोहब्बत से इस्लाह करें, उसको दरस कुरान में बिठाएं। और हालांकि वो खुद भी उम्रा वगैरह कर आई है, तो इस पर थोड़ा सा बहन आप अल्फाज थोड़े ठंडे और सॉफ्ट इस्तेमाल करें, क्योंकि इस गुफ्तगू से मुझे बहुत ख़तरे की बू आ रही है आपके बारे में। जज़ाकल्लाह। त सर अर्ज़ पियो हले त ही जेको आहे सो अलाह फरमाए थो त मुनाफ़िक बची सघनि था जेकॾहिं असां अॼु बि चाहियूं। अलाह छा थो चए? चए थो मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम व आमनतुम। तर्जुमा त अलाह चए थो त अलाह तव्हांखे अज़ाब ॾेई छा कंदो? अलाह खे छा मिलंदो जो असांखे कुटींदा, उते जहन्नम में टंगूं चीरींदा, पथर हणंदा, गुर्द हणंदा, रड़ियूं पयूं पवंदियूं, त अलाह खे छा मिलंदो? चए थो तव्हांखे छा करिणो आहे? इन शकरतुम, माना तव्हां अलाह जो शुक्र कयो। हिते शुक्र जी माना आहे त अलाह जी का बि नेमत जेका तव्हां इस्तेमाल था कयो, उनजी पेमेंट कयो, ऐं उहो अलाह सां तुंहिंजो शुक्र आहे। पाणी पियो, अलाह जो शुक्र अदा कयो। ॿार ॼमियो आहे, उनजो अलाह जो शुक्र अदा कयो। आमनतुम, ऐं अलाह ते ईमान आणियो। ईमान जो छा मतिलबु आहे? त अलाह आहे, बसि। इन जो मतिलबु आहे त अलाह आहे, अलाह ई क़ुरान ॾिनो आहे, अलाह ई रसूल ॾिनो आहे, इन्हनि जे चवण ते हलूं। जेका ज़िंदगी क़ुरान में चयल आहे उहा असांखे इख़्तियार करणी आहे। असां क़ुरान शरीफ़ सां मोहबत कयूं, असां छा था कयूं? क़ुरान सिर्फ़ पढ़ी था वञूं, इहा ख़बर नथी पए त छा पढ़ियोसीं। मां हाणे तव्हांखे ॿुधायां त हिकिड़े जेको आहे सो हिकिड़े बुज़ुर्ग जी आहे, त चयईं त मूंखे पसंदि आहे त मां हिकिड़ी आयत क़ुरान जी सम्झां, उन जे मुक़ाबले मां सॼो क़ुरान जो ख़तमो बिना सम्झण जे करे वञां। ऐं ॿिए हंधि बि मूं पढ़ियो आहे त हिकिड़ी आयत क़ुरान जी सम्झण अमल जे नियत सां उन जो अजर क़ुरान पाक खे बिना सम्झे ख़तमे करण खां वधीक आहे। यानी हालांकि क़ुरान जे ख़तमे ते बि अजर आहे। हलो मिसाल तौर तव्हांखे मणो अजर थो मिले क़ुरान जे ख़तमे ते जेको तव्हां बिना सम्झी पढ़ियो आहे, पर हिकिड़ी आयत क़ुरान जी जेकॾहिं तव्हां तर्जुमो करे सम्झंदव अमल जे नियत सां त उन में 10 मण तव्हांखे सवाब मिलंदो। ही आहे ई सॼी ज़िहानत जो इम्तिहान त ज़हीन माण्हू कहिड़ा थो अमल करे ऐं कीअं थो मार्कूं कमाए। जन्नत जे लाइ मार्कूं थियूं थियनि। वकान अल्लाह शाकिरन अलीमा, अल्लाह ताला जॾहिं तव्हां शुक्र कंदव त अल्लाह तव्हांजे हिन शुक्र खे सम्झे थो। शुक्र न कंदव त तव्हांजे हिन नेकियुनि मां तव्हां खां अल्लाह पंहिंजी पेमेंट वठंदो आख़िरत में। चवंदो हेॾे आ, तो थधो पाणी पीतो न, घणा दफ़ा पीतो ई थधो पाणी, हेॾे कर हेतिरियूं नेकियूं, न ॾियां हा मां तोखे थधो पाणी, तो मुंहिंजो कुकड़ जो गोश्त खाधो न, हेॾे कर नेकी। पर जे तव्हां कुकड़ जो गोश्त खाई चओ अल्लाह साईं तुंहिंजा लख एहसान, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अतामना व सकाना व जअलना मिनल मुस्लिमीन। हल नथी अचे अरबी त छा चओ, अल्लाह साईं तो खारायो प्यारियो, अल्लाह साईं तुंहिंजा लख एहसान, तुंहिंजी शइ ही तुंहिंजी खाधीसीं, हाणे शुक्र तुंहिंजो अदा कयो, पेमेंट थी वई। अल्लाह साईं इहो थो फरमाए। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी साईं। साईं असांजो अर्ज़ आहे, मां सऊदी खां ॻाल्हाईंदो हाजी बाराम। हा। असांजो साईं अर्ज़ इहो आहे, जेको क़यामत जो ॾींहुं आख़िरी हिसाब किताब थी पूरो थींदो, जेके मुस्लिम दोज़खी जे लाइ बचंदा त पोइ चवंदा त हज़रत अली साईं खे हुकुम थींदो उन्हनि मां अढाई भाकुर भरे उन्हनि खे जन्नत में मोकिलींदो। इहो सही आहे ग़लति आहे साईं? साईं इहो असां कोन ॿुधो आहे, ईअं त कोन थींदो। हर कंहिंजो हिसाब किताब थींदो ऐं उते अदुल थींदो। शाह लतीफ़ फरमायो आहे न त जेको आहे सो खटी या हाराई हंधु तुंहिंजो ही, अलाह जे वलियुनि जी तालीम। त हिते सभु कुझु असांखे हितां जो असां उते खणी था वञूं। ऐं जेको आहे सो हज़रत अली करम अल्लाह वजह बि पंहिंजी सॼी ज़िंदगी अलाह जे हुकुमनि ते गुज़ारी आहे ऐं पंहिंजो पंज वक़्त निमाज़ पढ़ी अथनि, तहजद पढ़िया अथनि, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कयो आहे। تنهن جي ڪري اهو ڀاڪر ڀرڻ واري ڳالهه اها پهرين ته اها ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي نه ڪو اسان ڪا اهڙي ٻڌي آ ۽ جيڪڏهن حضرت علي ڪرم الله وجهه ڀاڪر ڀري ماڻهن کي کڻندو ته پوء وري ٻيا به ايترا 1,24,000 نبي آهن اهي به ڀاڪر ڀڃندا. حالانڪه قرآن شريف ۾ اچي ٿو ته الله تعاليٰ رسولن کان پڇي ٿو ماذا اجبتم چي ڏيو خبر توهان کي ڪهڙو ريسپانس مليو ته چوندا ما علم لنا چي اسان کي ڪهڙي خبر آهي اندر ۾ انهن جي ڇا هو. تنهن جي ڪري اها اهو ائين نه آهي اسان پنهنجي ڏسو اهي ماڻهن جون ڳالهيون آهن توهان توهان جيڪو آهي سو ته پنهنجي عمل کي ڏسو اصل شيء آهي ته پنهنجي عمل کي ڏسو جي منهنجا ڀاء السلام عليڪم. وعليڪم السلام. جي منهنجا سائين. سائين سوال اهو آهي ته ڪلمو طيب مسلمانن جي عبادت ۾ شامل آهي يا نه؟ سائين ڏسو نه ڪلمو طيب ته اسان جي الله سان ايگريمينٽ آ لا اله الا الله معنيٰ ته سڀ پاور الله اڪيلي جي هٿ ۾ آهن ڪنهن به شخصيت کي الله تعالي پنهنجي ڊسيشن جو پاور نه ڏنو آ الله تعالي عرش عظيم تي پنهنجا فيصلا ٿو ڪري پيٽ جي سور لاهڻ جا مٿي جي سور جا پٽ ڏيڻ جا، ڌيء ڏيڻ جا، موت جا سڀ فيصلا اڪيلو الله ٿو ڪري، هن جي اهڙي ٽيڪنالاجي آ جو ٿڪجي به ڪونه ٿو. ولا يعوده حفظهما زمين آسمان ۾ جيڪي ڪائنات ۾ جيڪي مخلوق آ انهن جي فيصلن تي هن کي ٿڪ ئي ڪونه ٿو ٿئي. تنهن جي ڪري جيڪڏهن هڪڙو ته اهو حصو آ. ٻيو حصو آ محمد رسول الله صلي الله عليه وسلم ته معنيٰ نبي رسول الله صلي الله عليه وسلم جيڪو طريقو ڏسيو آ انهيء تي ئي هلنداسين ته الله اسان سان راضي ٿيندو. تنهن جي ڪري ان ۾ بدعتون جيڪي آهن نڪري ويون. لا اله الا الله مان شرڪ نڪري ويو ۽ محمد رسول الله صلعم بدعت معنيٰ نقلي عبادتون جيڪي ڏوڪڙن ۽ چندن جي لاء ماڻهن دنيا ۾ رائج ڪيون اهي نڪري ويون. تنهن جي ڪري لا اله الا الله محمد رسول الله اسان جي عبادت جو حصو آهي. ڇاڪاڻ ته اهو اسان جو رب سان ايگريمينٽ آهي. جي الله تعالي جيڪو آهي سو. اسان کي هن قرآن شريف تي جيڪو آهي سو هلڻ جي توفيق عطا فرمائي ۽ جيڪو آهي سو اسان کي مومنن سان دوستي رکون ۽ ڪافرن کان عزت ۽ منسٽري ۽ وزارت حاصل ڪرڻ جون ڪوششون نه ڪيون ڇاڪاڻ ته الله تعالي فرمائي ٿو ته عزت سڄي منهنجي هٿ ۾ آ منافق اهو آ جيڪو نماز تي دير ڪري ٿو اٿي ۽ سستي ٿو ڪري، ماڻهن کي ڏيکارڻ لاء ڪري ٿو ۽ جيڪو آهي سو الله جي حڪمن تي نٿو هلي، ليڪن چوي ٿو ته مان الله کي مڃان ٿو. اهو معنيٰ منافق معنيٰ سستيء جي ڪري، لالچ جي ڪري، اقتدار جي ڪري ۽ پنهنجو جيڪو سو پاڻ کان ٻين کي مٿي ڪرڻ جي لاء جيڪڏهن اسلام تي نٿو هلي ۽ الله کي مڃي به ٿو ته اهو ماڻهو منافق آهي. الله تعاليٰ کان دعا گهرون ٿا ته الله سائين اسان کي پنهنجي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.